دیوان کتاب کہ ہمائی نامائیں، دیوان کہ ہمائی کتاب نامہ بوتا، خالق ارمان ءَ گوں دزبندی کناں کہ اسٹیج ءَ بیئیت۔ خالق ارمان۔ شمئے منت کہ شما درست ادا یک جاگہ ءَ مارا گوش دارگا ئے و برداشت کنگا ئے۔ درستاں چہ پیسر ایش کہ ما 2004 ءَ کہ بحرین ءَ اتکگاں، لہتے مردم ما مدام گنداں کہ مئے ہمراہاں، مئے دیواناں گوں ما ہمدستاں۔ درستاں چہ پیسر واجہ ڈاکٹر مجید صاحب، واجہ عظیم بلوچ، شریف بیوس، انور غلام، شکیل آپسری و دگہ بازاں، فضل حیات، واجہ جنید پنجگوری اور درستیں اتکگیں سنگتانی ما منتا گراں۔ منی چشیں نامے نہ، ما بس اصل اش کہ شعر و پہ زبان ءَ مئے شوقیں بگندے، ما لکھیں و نبشتہ کنیں۔ نوں ہمے ہاترا ما چندے شعراں کہ نبشتہ کتگاں کتابی صورتا و شما اتکگئے و مارا گوش داشتا، شمئے درستانی منتوار، شمئے درستانی مہروانی ایں کہ شما انچو مارا برداشت کنگا ئے۔ و ما وتی مہمان واجہ بلوچستان ءَ چہ اتکگیں واجہ عزیز اللہ اور کینیڈا ءَ چہ اتکگیں مئے کوہنیں سنگت، مئے یار، مئے ہمراہ واجہ ہمراہ سنگت مرید بلوچ ءِ منتوار۔ ما وتی ادارہ بلوچ کلب ءِ منتواریں کہ مدام پہ زبان، پہ لبزانک مارا دستگی، مئے شعراں گوشداری اور خاص کر مئے کمیٹی بلوچ کلب لبزانکی دیوان بلد ءِ و اے کارماستر تاج بشیر و مئے کوہنیں ہمراہ واجہ فضل حیات و اے کلیں باسک و ہمراہ درستانی منتوار و اتکگیں کلیں سنگتانی منتوار۔ نظمے ایشی گوشاں کہ منارا چیر دے وتی تہا، منارا چیر دے وتی تہا کہ پاشک باں، منارا زور اندر ءِ تہا بکاں۔ منارا چیر دے وتی تہا کہ پاشک باں، منارا زور اندر ءِ تہا بکاں کہ شہر ءِ دمک سگگ ءِ وڑا نہاں۔ اے مرگ زندیں مردمانی نقش وپتگاں چو سیاہ مار، ہوس چاڑیں زندگی گبار در گبار۔ اے کش و چیلیں جیڑہانی کسہے عجب، پہ کم و گیش چے طلب؟ وتا بگنداں تہ راہ تاب کاں کہ انچو وامدار بی کسے۔ وتا بگنداں تہ راہ تاب کاں کہ انچو وامدار بی کسے۔ ما انچو اچ وتا یلہ چراں، ما انچو سربتگ۔ نوں ہورک و ہالی ئیں کبسے آں۔ نوں ہورک و ہالی ئیں کبسے آں۔ منی تہا و ڈن ءَ ہچ نے۔ نوں ہورک و ہالی ئیں کبسے آں، منی تہا و ڈن ءَ ہچ نے۔ منارا ملگزاریں دیدگانی درپا ایر کاں، منارا چیر دے، منا وتی تہا بڈب، منارا کس گندگی نئیں۔ منتوار۔ روچا نزانگایاں، شپا گندگا نیاں۔ ما انچو ایوکاں کہ وتا گندگا نیاں۔ وہدے گباراں چم تہارینتگاں منی، وہدے گباراں چم تہارینتگاں منی، بس چارگایاں انچو ترا گندگا نیاں۔ لوگا چہ کمے دور آ بازار نزیکا، یک رندے دیست وتا، من پدا گندگا نیاں۔ ہچی نہ منتا بید ءِ منی بے قراریا۔ ہچی نہ منتا بید ءِ منی بے قراریا۔ ڈنا نچارگایاں، تہا گندگا نیاں۔ ڈنا نچارگایاں، تہا گندگا نیاں۔ تئی ترانگاں اے پیشگاہ یک رندے کندتا۔ تئی ترانگاں اے پیشگاہ ءَ یک رندے کندتہ، نوں آ ابیتکی ءَ من ادا گندگ ءَ نیاں۔ آگاہی ءَ من دیستہ تئی واب، ہئو، بلے۔ آگاہی ءَ من دیستہ تئی واب، ہئو، بلے۔ آگاہی ءَ نوں واب ءِ وڑا گندگ ءَ نیاں۔ او کسہ بدل کتہ منی عہد ءِ نماسگاں۔ کسہ بدل کتہ منی عہد ءِ نماسگاں، آ بلک ءَ نوں آس ءِ سرا گندگ ءَ نیاں۔ کسہ بدل کتہ منی عہد ءِ نماسگاں، آ بلک ءَ نوں آس ءِ سرا گندگ ءَ نیاں۔ ارمان نامیں مردمے گون ات گوں ہرکسا۔ ارمان نامیں مردمے گون ات گوں ہرکسا، اے مردک ءَ نوں جند ءِ گورا گندگ ءَ نیاں۔ منتوار۔ History maker Balochi.